السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ ماشاءاللہ، اڄ تاں موسم بڑا بہترین ہے، رات بارش آئی ہے، ہݨ وی ساݙے کول ہلکیاں ہلکیاں کݨیاں تے بڑا زبردست جیہاں ماحول ہے۔ سلام تھی ڳیا، حاضر تھی ڳیا دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، ساݙے شاہ صدر دین دا ہک نامور صحافی ہے جاوید صدیقی، جیڑھا کہیں تعارف دا محتاج نہیں۔ ماشاءاللہ، انہاں کوں 23 سال تھی ڳئن صحافت دے وچ۔ ہمیشہ کول انہاں سچ دا ساتھ ݙتا ہے۔ جیڑھی وی انہاں خبر ݙتی ہے، سچ دے اتے مبنی ݙتی ہے۔ تاریخ چا کے ݙیکھ گھنو، کوئی ہک خبر ایسی نہیں جیڑھی انہاں دی جھوٹ دے اتے مبنی ہووے۔ ہمیشہ او ثبوت تے پروف نال ڳالھ کریندن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، سچ دا ساتھ ݙیوݨ والے۔ پچھلے ݙیہاڑاں اچ دوستو، انہاں ہک خبر بریک کیتی ہے بھئی ݙو خواتین دے نک کٹے نے۔ میں انہاں خواتین دا ناں نہ چیندا، نہ میں اے ناں چیساں بھئی او کون ہن یا کون نہن۔ دھیاں بھیݨیں ہر کہیں دیاں سانجھیاں ہوندیاں۔ ڳالھ اے ہے کہ انہاں دے اتے ظلم تھیے۔ انہاں سوشل میڈیا تے، فیس بک دے اتے خبر لائی ہے کہ ݙو خواتین دا نک کٹا ڳئے تے پولیس کوئی کارروائی نہیں کریندی پئی۔ وت انہاں نال ایس ایچ او رابطہ کیتا ہے، ایس پی صاحب وی رابطہ کیتا ہے بھئی اس خبر دے وچ کوئی صداقت نہیں۔ وت انہاں آکھیا بھئی تساں ونڄو فلاں جگہ دے اتے، اس ٹائم we ہک بندے کٹھے ہن ہک جاہ دے اتے، ہک دیرے دے اتے، تے اتھاں اے ستھ مکدی پئی ہے۔ وت انہاں صدیقی صاحب ہوݨی ہک آڈیو ایس ایچ او دے نال، او وی انہاں اپلوڈ کیتی ہے۔ اتھاں ایس ایچ او آہدا ہے کہ جیڑھے خواتین دا تساں آکھا ہے، او خواتین تاں اپݨے میکے ڳئیاں ہوئیاں ہن۔ او اتھاں ہی نہیں کونا، او تاں عید واسطے اپݨے پیکے لنگھ ڳئی ہن۔ انہاں آکھیا ڳالھ اے ہے کہ اے خبر درست ہے۔ انہاں آکھیا خبر درست کونی، تساں اے پوسٹ ڈیلیٹ کر ݙیو۔ انہاں آکھیا اے ڈیلیٹ نہیں تھیندی، تساں انہاں کوں انصاف فراہم کرو۔ اس توں بعد پولیس آلاں ڈی پی او صاحب دے سامݨے ݙو خواتین پیش کیتی۔ انہاں خواتین بیان ݙتا ہے کہ ساݙے نال کوئی ایسا وقوعہ پیش نہیں آیا، کوئی ایسی ڳالھ کونی، اے خبر جھوٹی ہے، ساکوں بدنام کیتا ویندا پیا۔ ہک ٻیا بندہ، عورت دے گھر آلا، میں اوندا ناں نہ چیندا، ٻاہر رہندا ہے، اس وی دھمکیاں ݙتیاں جاوید صدیقی صاحب کوں۔ تاں جاوید صدیقی صاحب آکھیا کہ جیڑھی خبر میں بریک کیتی ہے، بالکل 16 آنے درست ہے۔ ڈی پی او صاحب آکھیا، جیڑھیاں خواتین میݙے کول سامݨے ٻہہ کے بیان ݙیندیاں پئین، اے جھوٹیاں ہن کہ توں جھوٹا ہیں؟ بہرحال، صدیقی صاحب تے پولیس آلاں ایف I R ݙے ݙتی۔ انہاں آکھیا، میں اس ایف I R کوں فیس کریساں۔ اس توں بعد اے سلسلہ اڳاں ودھدا ہے تھوڑا۔ او آہدن ڈیلیٹ کر، او آہدن میں ڈیلیٹ نہیں کرنا۔ انہاں پہلے ہک تصویر اپلوڈ کیتی ہے، جتھاں ہک خاتون دے نک دے اتے اتھاں چھری رکھ کے تے نک کٹیندے پئے۔ اس توں بعد رات ویڈیو ملک شاہد اعوان دنیا نیوز آلے اپݨے پیج دے اتے ہک ویڈیو لائی ہے، جیندے وچ اے ڈیٹیل نال ہے۔ اوں لڑکی دے ہتھ ہی ٻدھے ہوئے، اوں لڑکی دے پیر ٻدھے ہوئن، چھری رکھ کے اوندا نک کٹیندے پئن۔ زخمی کیتا نے نک کوں۔ او لڑکی آہدی پئی ہے کہ میکوں جان توں مار ݙیو، لیکن میں نال ظلم نہ کرو۔ اے ویڈیو آئی ہے۔ صدیقی صاحب آہدن کہ اے اس توں اڳاں وی ویڈیوز ہن جیڑھیاں قابل اعتراض ہن، لیکن او آہدن کہ دھیاں بھیݨیں ہر کہیں دیاں سانجھیاں ہن، میں او اپلوڈ نہ کریندا۔ ہݨ اتھاں سوال اے ہے کہ جیڑھیاں او ݙو خواتین ڈی پی او دے پیش کیتیاں ہن پولیس آلاں، انہاں آکھیا ایسا کوئی وقوعہ نہیں تھیا۔ تے ہݨ او خاتون دی ویڈیو سامݨے آ ڳئی ہے۔ ہݨ اتھاں کیا تھیوݨا چاہیدا دوستو؟ ہݨ ڈی پی او صاحب ایس ایچ او کوں آکھیا ہے کہ ایندی تصدیق کر۔ ہک تاں او خواتین جیڑھیاں یعنی کہ ہن تاں انہاں دے خاندان دیاں، لیکن متعلقہ خواتین نہ ہن، ٻئیاں پیش کیتیاں نے، تاں انہاں پولیس آلاں تے کارروائی تاں بݨدی ہے نا کہ کیوں ایہو کیتا نے۔ ہک بندے نال ظلم تھیندا پئے تے ہک بندہ اوں ظلم دے خلاف آواز بلند کریندا پئے، کیا اے ایندا جرم ہے؟ او کیڑھا جرم کیتا چا؟ ہمیشہ جاوید صدیقی حق دا تے سچ دا ساتھ ݙتا۔ فائر وی تھئے ہن، ݙو گولیاں وی لڳیاں ہن، زخمی وی تھئے ہن۔ انہاں the market دے اتے دوستاں کوں پتہ ہوسی کہ حملہ وی تھیا ہئی، ڈکیتی وی تھئی ہئی۔ کوئی لکی چھپی ڳالھ تاں نہیں، سارے ہر کہیں کوں پتہ ہے۔ انہاں ہمیشہ پولیس دا مورال بلند کیتا ہے، ہر موقع تے پولیس آلاں دا انہاں ساتھ ݙتا ہے۔ تے پولیس آلاں انہاں نال اے میرے خیال وچ زیادتی کیتی ہے۔ میں صدیقی صاحب دی پوسٹ پڑھدا پیا ہامی، انہاں آکھیا بھئی میکوں لادی گینگ دے خلاف، کیونکہ میں خبراں لیندا ہامی، تے لادی گینگ آلاں میکوں انہاں دے ہک رکن میسج کر کے آکھیا ہے جاوید صدیقی کوں، سݨاؤ، حال ݙیو، ہݨ آئی اے چس، تہاکوں پتہ لڳے بھئی پولیس آلے کے کریندن۔ اس آکھیا میکوں اتنا شرم آئے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ ہݨ تساں جاوید صدیقی صاحب دی پوسٹ ݙیکھو، فیس بک دے اتے کھڑوتی ہے کہ انہاں آکھیا اگر میکوں انصاف نہ ملا، میں لاہور ونڄ کے خودکشی کر لیساں۔ ہݨ ݙسو، اتنا او بندہ مجبور تھی ڳئے، اتنے ٹھوس شواہد ݙیوݨ دے باوجود وی اگر اوکوں انصاف نہ ملے، اوندے کول ٻیا کیڑھا آپشن ہے؟ اس آکھیا میں خودکشی کر لیساں۔ ڈی جی خان دے جتنے سارے صحافی بھرا ہن، ساݙی انہاں کول گزارش اے ہے کہ تساں انہاں دا ساتھ ݙیو۔ تہاکوں ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ اگر اڄ تساں انہاں دا ساتھ نہ ݙیسو، کل کوں تہاݙا ساتھ ہی کہیں نہیں ݙیوݨا۔ اے حق سچ تے کھڑوتے ہن، حق سچ دا ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ اے ویڈیو تساں ݙیکھ سڳدے وے، ملک شاہد اعوان دے فیس بک پیج دے اتے ویڈیو پئی ہے۔ میں او ویڈیو اتھاں نہ لا سڳدا، یوٹیوب دی پالیسی ایسی ہے کہ شاید میرا چینل ہی اݙ ونڄے۔ تساں آپ جیڑھا ہے نا اتھاں فیس بک دے اتے تساں ݙیکھو چا، تہاکوں پتہ لڳ ویسی بھئی کے شے ہے تے کے شے نہیں۔ وت انصاف تساں کرو کہ جاوید صدیقی حق سچ دی جنگ لڑدا پئے تاں اس کوں اے رزلٹ کیوں ملدا پئے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے سئیں۔ کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔